نبی سئیں دے عاشقو، اللہ سئیں جو قرآن دے وچ قسم ٻیٹھا چیندے، آہدے قسم ہے میکوں روشن کتاب دی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ۔ فرمائیے جیڑھی شب برات ہے، اے برکت آلی رات ہے، ہیندے وچ قرآن نازل کیتا خود رب دی ذات ہے۔ مسلمانو، اللہ سئیں آہدا پئے جیڑھی شب برات ہے، اے برکت آلی رات ہے۔ چند چیزاں ہن جنہیں کوں اللہ سئیں برکت آلا سݙیے۔ اللہ سئیں جیڑھی ڳالھ کرے حق ہے یا کائنا سئیں؟ اللہ سئیں قرآن وچ آکھے جو میݙا نبی سیدنا عیسیٰ روح اللہ اے وݙی برکت آلا ہے۔ اللہ سئیاں، نبی تاں سارے تیݙی شان آلے، لیکن میݙا کریمہ ایندے بارے کیوں فرمائی جو اے برکت آلا ہے؟ فرمائے نے ہیں واسطے جݙاں ایندی آمد تھئی ہئی، ایندی اماں کوں مٹھان دی لوڑ پئی ہئی، نہ کجھ کھاوݨ کیتے ہے، نہ کجھ پیوݨ کیتے ہے۔ میں آکھیم عیسیٰ نبی دی اماں مونجھی نہ تھی، ایہا جیڑھی سکی کھجور کھڑی ہے، ایکوں ہتھ لاوݨ تیݙے ذمے، ایکوں ہلاوݨ تیݙے ذمے، ایکوں سرسبز بݨا، تازیاں کھجوراں کھواوݨ میݙے ذمے۔ سبحان اللہ۔ یارو، ہمیشہ کھجیاں جیڑھیاں ساویاں پنڈوں ݙیندیاں نا، تے اوہی موسم وچ ݙیندیاں نا۔ لیکن پچھو حضرت صاحب کنوں، خدا دی قسم، جݙاں بی بی the ہتھ لاوݨ ہا، ہوں ویلے تازیاں پنڈوں دا آوݨ ہا۔ بی بی لت ماری، چشمہ پاݨی دا جاری تھی ڳیا۔ فرمائے نے عیسیٰ نبی اتنی برکت والا ہے، اے جݙاں اندھے کوں ہتھ پھریندا ہا، مادر زاد اندھے کوں اللہ اکھیں چا ݙیندا ہا۔ بگے پھپھڑ برص دے مارے حکیم علاج نہ کر سڳن، نبی دا ہتھ لاوݨ ہوندا ہا، سوہݨے چمڑے دا آوݨ ہوندا ہا۔ مسلمانو، جیڑھے مکلا ونڄن ہا دنیا توں، مر ونڄن ہا، حکیم کجھ نہ کر سڳدے ہن، ڈاکٹر کجھ نہ کر سڳدے ہن، لیکن قسم رب دی، نبی قم باذن اللہ آکھیندا ہا، مردیاں کوں وی نبی جیوا چھوڑیندا ہا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علماء حق اہل سنت، شان اولیاء۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، نبی تاں شان والے نے۔ لیکن حضرت عیسیٰ علیہ السلام جݙاں اندھیں دے اکھیں تے ہتھ لاون، جیڑھے ڄماندروں اندھے ہن، حکیم کجھ نہ کر سڳدے ہن، ایندا ہتھ لاوݨ ہوندا ہا یا رب دے نور دا آوݨ ہوندا ہا۔ لیکن مسلمانو، عیسیٰ نبی ہتھ پیا لیندے، سیدنا یوسف نبی اپݨا چولا پیا بھڄیندے، ایندے ہتھ لاوݨ نال، چولے دا اکھیں تے ٹکاوݨ نال رب اکھیں پیا ݙیندے۔ لیکن قربان ونڄاں بی بی آمنہ دے لال توں، خدائی دے لجپال توں، اساݙا شان والا نبی ہتھ وی نہیں لیندا، چولا وی نہیں پھریندا۔ جݙاں دشمن ایندے قدمیں دی مٹی چائی اے، بھاویں دشمن کوں جو پوائی اے، مٹی دا اندر جاوݨ ہا، خدا دی قسم رب دے نور دا ہوں ویلے آوݨ ہا۔ مسلمانو،